السلام علیکم میݙے پیارے دوستو، تساں یوٹیوب والے، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے؟ اساں سفر کر کے ویندے پئے ہیں، غازی گھاٹ پل کراس کریندے پئے ہیں۔ تے انشاءاللہ اساں ایویں دوستیں دی دعوت تے ویندے پئے ہاسے، سوچے سے کوئی ہک ادھ ولاگ گاڑی دے وچ ٻہہ کے بݨا گھنوں۔ تے اساݙی ویڈیو کوں، پوری دی پوری ویڈیو کوں ݙیکھݨے، ایں ویڈیو کوں شیئر وی کرݨے، لائک we کرݨے، سبسکرائب وی کرݨے۔ تے اساں ایں سفر دے وچ تہاݙے نال رہسوں انشاءاللہ۔ اڳوں تہاکوں تھوڑا تھوڑا وقفے وقفے نال علاقے ݙکھیندے ویسوں۔ تے اساں اپݨا جیڑھا علاقہ ہے او تہاکوں ݙکھا کے پچھے جیڑھا نا اساں اپݨی جیڑھا نا علاقے چ پہنچ کے دوستیں کنے اتھاں دعوت دا تھوڑا بڑا اہتمام ہے۔ تے اتھاں پہنچ کے تہاݙے نال حال احوال وی کریسوں۔ اساݙی سارے دوستیں کنے ایہا ریکویسٹ ہے کہ اساݙے چینل کوں سبسکرائب وی کرائے، لائک we کرائے، شیئر وی کرائے، نال ہک گھنٹی والا بٹن کھڑا ہوندے تے اوندے اتے زور ݙے چھوڑیا کرو۔ ٹھیک ہے۔ ہاں، چوک قریشی۔ کݙے ویسوں اپݨے رستے میں؟ رستہ پٹیا پئے، کیا بݨدے، سنگل روڈ، لاہور چلو، لاہور چلو۔ اساں ہݨ دوستیں کنے پہنچ کے اپݨا کھاݨا کھاندے پئے ہیں۔ کھاݨا کھا کے تے اساݙی اے ویڈیو تہاکوں چنڳی لڳی ہووے تے اساݙی ویڈیو کوں شیئر کرو، لائک کرو، سبسکرائب کرو۔ تے اساں انشاءاللہ اڳلی ویڈیو چنڳی کنے چنڳی گھن کے اوسوں تے تہاݙے نال شیئر کریسوں۔ ہݨ ایں موقع دے اتے اساکوں اجازتاں ݙیسو تے اللہ حافظ۔